گورنمنٹ ڈگری کالج پسنی ءَ برجم داشتگیں دو روچی کتاب میڑہ مروچی آسر بوت۔ دو روچی کتاب میڑہ ءِ اولی روچ پہ بچکیں نودربر ءُ وہدے کہ دومی روچ پہ زالبولانی ہاترا ایر کنگ بوتگ۔ کتاب میڑہ ءِ گڈی روچ ءَ زالبولانی مزنیں کچے ہوار بوتگ۔ میڑہ ءِ تہا کالج ءُ اسکولانی جنکیں نودربراں ڈرامہ، ٹیبلو ءُ پینٹنگانی ایگزیبیشن ءِ پروگرام ہم ہوار بوتگ انت۔ کتاب میڑہ ءِ تہا مزنیں رنگے ءَ کتاب ہم بہا بوتگ ءُ جتا جتائیں اسٹالانی سرا اسکیچ آرٹ ءُ آدگہ آرٹ ہم بہا زورگ بوتگ انت۔ مرچی استی پسنی ءَ اے پروگرام پہلا بری کہ ادا کتاب میلہ لگتگ اور ادا بازیں اسٹوڈنٹ جوائن کتا اور بازیں مردماں مئے گواراں ادا جوائن کتا اور کتاب زیرگا ہاں اور ادا پروگرام بھی چلگئیں اور ما لوٹیں کہ اے چکر ءَ اے کتاب میلہ کمو کسانی، اگہ اے چکر ءَ کامیاب بی، شری وڑی مردم مارا سپورٹ بکنا، دیمے سارا شتر اے میلہ کامیاب بیتی اور اشیا چی ہم مستریں پروگرام ما کنیں۔ مرچی مئے پروگرام کتاب میلہ باریں، ادا باز وشیں، ادا ڈرامہ بیگیں، ٹیبلو بیگیں، ہائی اسکولانی چک بھی اتکگاں اور ادا کتاب بھی بہا بیگیں۔ ما ہمے لوٹاں کہ ہرچ اسکول ءَ بھی ہمے کتاب میلہ بہ بی، کتاب بہا بہ بی، اے میسج ءَ من وتی درسیں بلوچ قوم راجا را راہ دیگ لوٹاں۔ ما مرچی کتب میلہ ءَ اتکگیں، کتب میلہ سجی تیاری گوما اتکگاں، سجی بلوچستان پسنی سجی اسکول ءِ گرلز گون ٹیچر اور ادا کتاب بھی بائی رسگے، شوق شوقی کتاب، ما کتاب زورگائیں۔ ما سک باز ایکسائٹڈ اتیں اے روچ ءِ واسطہ جو کہ پسنی ہسٹری توکا پہلا رندے چیز بیگیا۔ او امید ایں کہ انچو کہ زیگیں روچ استیں سکسیسفلی شتا، اے روچ ہم روتیں۔ مرچی میں شمارا یک میسج دیگ لوٹاں کہ مئے بلوچ قوم ءِ جنک زالبول کہ ایجوکیشن نیما بیایاں اور کتاب وانگ نیما بیایاں۔ اے ہبر ءِ تہا ہچ رنگیں دگری نیست کہ پسنی مکران ءِ لکھنؤ زانگ بی۔ پسنی ءِ زالبولیں نودربرانی مزنیں رنگے ءَ کتاب بہا گرگ ءَ چہ اے ہبر ثابت بی کہ پسنی مبارک قاضی ءُ منیر مومن ءِ شہر ایں۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، پسنی۔